اکو، اکي ۾ ڇا ڇا وجهبو آهي، هاڻي اهو مان توهان کي ٻڌائي رهي آهيان. چانور، کنڊ، ان سان گڏ ٿوري سي هيڊ، ننڍا ڦوٽا، لونگ. شيون وجهي ڪري اهو اکو ٺاهبو آهي اور گڏ ٿورا سا گل به پوندا آهن هن ۾. هلڪو سو پاڻي جو ڇنڊو هڻي ڪري ان کي توهان مڪس ڪندؤ نه ته جيڪي چانور آهن اهي پيلا ٿي ويندا، انهن کي مڪس ڪجي، هيڊ جيڪا آهي چانورن تي چڙهي ويندي، هلڪو سو پاڻي جو ڇنڊو هڻجو. اهو اکو تيار ٿي ويو آهي. اکو پائي امر ديائي، اکو آهي جيء پنڊ جو راکو، اکو وينتي هٿيار، اکو هيڻن جو همراهه، تن تي ٻاجهه ڪندو درياء شاهه. اهو اکو ٿالهه ۾ به پائبو آهي اور درياء شاهه تي جيڏي مهل پروان ڪرڻ وڃبو آهي اوڏي مهل به پائبو آهي اور چئبو آهي دولهه قبول ڪر اکڙا اسان سڀني جا، ڌيان سان ٻڌ سڏڙا اسان سڀني جا، دولهه قبول ڪر اکڙا اسان سڀني جا، ڌيان سان ٻڌ سڏڙا اسان سڀني جا. ان کان پوء اکي جو منتر چئبو آهي اور اهو جيڪو اکو اسان پاتوسين اهو جوت تي، مودڪ جي مٿان، لال سائينء جي مٿان، ان کان پوء ناريل تي سڀني تي اکو وجهبو آهي ۽ اکي جو منتر چئبو آهي. اکو پايان امر رجايان، جو ڦل مانگا سو ڦل پايان، اکو اکو جئه ڀنڊار اکو، اکي اکي وينتي اکي ڪائي، جيئي چئجن هيڪڙا، تنهنجو ثاني امر لال، مون مسڪين جا هي ٻه ٽيڪڻا اکا ڦلا قبول پون. اهو منتر ٽي دفعا چئبو آهي. ان.